موجودہ تحصیل جلال پور پیر والا دا نواحی علاقہ ہے بیٹ مغل، ایندے وچ شریف خاندان نال محبت دی انتہا کرݨ والا جیڑھا شخص ہے، او میرے نال موجود ہے اور ایندے کنے پچھدے ہیں کہ انہیں ٹوٹل فیملی the ناں شریف خاندان the family دے ناں توں رکھیا ہویا ہے اور ایندے نے پچھدے ہیں تہاݙی گھر والی دا ناں کیا ہے اور تساں جو پہلے میرے کوں اظہار کیتے وے کہ میں اپݨی گھر والی نال شادی جو کیتم اور ایں وجہ توں کیتم، کیڑھی وجہ توں کیتا ہوئے؟ میں ہیں وجہ توں شادی کیتم کہ میری جیڑھی وائف ہے، اوندا ناں ہے کلثوم نواز ہے۔ صحیح ہے۔ تے انہاں نال میں شادی کیتم۔ تے میرے بچے، چھی بچے ہن میرے کول ایں ویلے۔ وݙا جیڑھا بیٹا ہے میرا، اوندا ناں ہے میاں محمد نواز شریف۔ اوں توں چھوٹا بیٹا ہے محمد شہباز شریف، اوں توں چھوٹا ہے حمزہ شہباز، ٻیا ہے حسن نواز، ٻیا ہے حسین نواز۔ اے بچے ہن میرے چار۔ میرے بیٹی ہے؟ بیٹی ہے مریم نواز۔ پنج میرے بیٹے ہن، ہک بیٹی ہے جیندا ناں ہے مریم نواز۔ تے میری خواہش ہے، دلی خواہش ہے کہ اے وی پڑھ لکھ تے جیویں وزیر اعلیٰ پنجاب مریم نواز ہے، اے وی پڑھ لکھ تے اڳاں وزیر اعلیٰ ہی بݨے۔ نہیں، انہیں دا ناں رکھݨ دی وجہ کیا ہے کہ شریف خاندان واسطے یا تہاݙے واسطے کیا وجہ بݨی ہے کہ ناں رکھے وے؟ وجہ ایہا بݨی کہ میری وائف دا ناں وی کلثوم نواز جو ہے، تاکہ میں ہوں وجہ توں شادی کیتی کہ نواز فیملی نال ہی میں جیڑھے ناں ہن، اے انہاں دے رکھاں تے ہنیں نال ہی جڑیا رہاں۔ تے جیڑھے یعنی کہ اتنا محبت ہے شریف خاندان نال؟ شریف خاندان نال اتنی دلی محبت کریندا وی ہاں تے کریندا رہساں۔ بزرگیں توں ووٹ ݙیندے آندے ہیں، ہمیشہ توں ووٹ ݙیندے ہیں نواز شریف، میاں محمد نواز شریف کوں کہ علاقے دے، پاکستان پورے دے جیڑھے اے کم کریندن، ٻہوں اچھے کم کر ویندن۔ ہݨ تہاݙی ملاقات کروینداں ساݙے جیڑھے نون لیگ دے وزیر اعظم رہ چکے ہن، نواز شریف صاحب۔ نواز شریف صاحب، عوام تہاکوں ݙیکھݨا چاہندی ہے، کیا پیغام ݙیوݨا چاہندے وے عوام کوں، نون لیگ واسطے اور تساں شریف خاندان واسطے؟ میری خواہش یہی ہے کہ میں پڑھ لکھ کر بڑا آدمی بننا چاہتا ہوں۔ تے یہ ہمیں مالی۔ انہیں کوں ٻول نہیں سڳدے، دیہات دے علاقے دے، لیکن او آکھݨا چاہندن کہ اساݙی مالی امداد کیتی ونڄے، اساں پڑھ لکھ کے وی کجھ بݨنا چاہندے سے۔ اے میرے نال ہن ساݙی سی ایم صاحبہ مریم نواز صاحب۔ مریم نواز صاحب، کوئی عوام کوں پیغام ݙیوݨا چاہو شریف خاندان واسطے؟ میرا نام مریم نواز ہے اور میری ویڈیو مریم نواز تک پہنچے۔ تہاݙی ویڈیو مریم نواز تک پہنچݨی چاہیے، کیوں تہاݙی خواہش ہے مریم نواز کوں ملݨ دی؟ ایں ٻال دی خواہش ہے سی ایم صاحبہ مریم نواز کوں ملݨ دی۔ اور ٻیا ٻال ہے، ابھی تیرا کیا نام ہے؟ میرا حمزہ۔ حمزہ، حمزہ شہباز ہے صحیح دا ناں۔ بی بی تہاݙا کیا ناں ہے؟ کلثوم نواز۔ بی بی، اے تہاݙے ٻال ہن چھی ہے؟ جی ہاں۔ اور انہیں ٻالیں دا ناں تساں شریف خاندان نال کیویں رکھے وے؟ اساں ٻہوں محبت کردے ہیں۔ شریف خاندان نال محبت کریندے وے؟ جی ہاں۔ اچھا، ماشاءاللہ۔ کتنے ٻال ہن تہاݙے؟ چھی۔ کیا ناں ہے انہاں دا؟ وݙے دا ناں شہباز شریف۔ ماشاءاللہ۔ ٻیا نواز شریف ہے۔ ٻیا؟ ٻیا حسین نواز ہے۔ ٻیا؟ ٻیا حسن نواز، چھوٹے دا ناں محمد شریف۔ تے جیڑھی بیٹی ہے، اوندا ناں کیا ہے؟ اوندا ناں مریم نواز۔ مریم نواز۔ تیرا کیا ناں ہے ابھی؟ شہباز شریف۔ شہباز شریف صاحب، ساݙے وزیر اعظم صاحب، شہباز شریف صاحب، کوئی عوام کوں پیغام ݙیوݨا چاہو؟ ساݙے جیڑھے وݙے شہباز شریف صاحب ہن، او تاں 24 گھنٹے میڈیا تے اڳوں ہن۔ تہاݙا کیا پیغام ہے عوام واسطے؟ میں پڑھ لکھ کے اڳوں جاواں۔ پڑھ لکھ کے اڳاں ونڄݨا چاہندے نے۔ ماشاءاللہ سے۔ جیویں کہ تساں ݙیہدے پئے وے کہ ہک سیڈ ایریا ہے، دریائی ایریا، جتھاں ہݨ سیلاب دے وچ ٻہوں وݙا کہرام آ، اور اے بھائی محنت مزدوری کریندن۔ انہیں دی خواہش ہے کہ میں وی اپݨی اولاد کوں، میں وی اپݨے ٻالیں کوں مستقبل انہیں دا بݨا سڳاں، انہیں کوں پڑھا سڳاں تے انہیں کوں اوں لیول تے پہنچا سڳاں جیڑھے لیول تے شریف خاندان ہے۔ ایں توں علاوہ کوئی ٻیا کیا کریندے وے تساں کم کار؟ میں سر کاشتکاری کرینداں، مزدور آدمی ہاں، کھیتی باڑی کرینداں تے بچیاں دا بس پیٹ پلیندا پیاں تے مطلب کوئی حالات کائنی۔ ہݨ ملک کوں یا عوام کوں یا وزیر اعظم کوں یا وزیر اعلیٰ کوں یا شریف خاندان کوں کیا پیغام ݙیوݨا چاہندے؟ ہݨ اے میں اپیل کرینداں وزیر اعلیٰ پنجاب مریم نواز صاحبہ کوں تے وزیر اعظم شہباز شریف، میاں شہباز شریف کوں کہ میرے ٻالاں دے کتھیں اچھے جیہے سکول دے وچ داخلہ کرایا ونڄے، تاکہ اے وی پڑھ لکھ تے اڳاں ونڄن، قوم دی خدمت کرن، تے شہباز شریف دی طرح تے نواز شریف، میاں نواز شریف دی طرح اے وی وزیر اعظم بݨن۔ جی۔ تے ݙیکھو کہ والدین دی ہمیشہ خواہش ہوندی ہے، انہیں دی خواہش وی تساں ݙٹھے وے کہ شریف خاندان دے نال جو ٻالیں دے ناں جوڑے ڳن اور اے انہیں دے ٹوٹل ڈاکومنٹس موجود ہن، ٹوٹل نادرا دے طرفوں انہیں ڈاکومنٹس we complete کرائے ہن اور انہیں دی خواہش ہے کہ میری اولاد پڑھ لکھ کے اڳاں پاکستان واسطے، ملک واسطے کجھ کرے۔ اہل علاقہ وی میرے نال موجود ہن، اے وی ہک اپݨی مثال آپ ہن، ݙو بھائی جاڑے ہن۔ انہیں کنے پچھدے ہیں کہ انہیں دے بارے تساں کیا آکھݨا چاہندے وے، کیونکہ انہیں دے علاقے دے وے۔ بھائی جان، اے مزدور انسان ہے، سارا ݙینہہ مزدوری کریندے، سائیکل موٹر کرائے تے چلیندے، چھی ست بچے نیں تے مالیات منگدا کھڑے۔ ایندی جیڑھا ہے نا جتنا وی، میں مریم نواز کوں وی آکھدا کھڑاں اور میاں شہباز شریف کوں وی آکھدے ہیں بھئی ایں غریب دی تھوڑی مالیہ مدد وی کرو اور مہربانی اے وی کرو، ساݙے علاقے دے وچ ایں بیٹ مغل بستی دیرہ دے وچ ساکوں چھوٹا جیہاں سکول ملیا ونڄے جو سرکاری وی، رقبہ وی ساݙے قریب پئے تھیا۔ اتھوں تک 4 میل جناب سفر کر کے ٻچے ویندن سکول پڑھݨ۔ اڳوں رستے دے وچ پرائیویٹ کتے ہن جناب، او انہیں ٻچیں کوں کٹیندن، ݙر کنوں ٻال سکول پڑھݨ نہیں ویندے۔ لہذا مہربانی کیتی ونڄے، میں مریم نواز کوں اپیل کریندا کھڑاں جو ساکوں اے سکول ملیا ونڄے۔ تساں کیا آکھݨا چاہندے نے سائیں؟ جی، میں ایہو آکھݨا چاہنداں جو اے غریب ہے، مزدور آدمی ہے، سارا ݙینہہ مطلب ہے کرائے تے سائیکل موٹر چلیندے۔ اے غریب آدمی ہے، مطلب ہے اگر نواز شریف نال محبت رکھیس تے سارے پورے اپݨے خاندان ٻالیں دے ناں انہیں دے نال جوڑیس، مثال قائم کیتی ہسی۔ تے ساݙی مثال وی اے ہے، تقریباً مطلب ہے ساݙی اتھوں روڈ تقریباً ساݙے کول 2 ہک میل وی کائنی، ساکوں سولنگ وی ملی ونڄے۔ ساݙے غریبی مطلب ہے ٻال جیڑھے ہن ساݙے سکول وی مطلب ہے سکون آرام نال پہنچن، ساکوں مطلب ہے سولنگ وی ملی ونڄے۔ جیویں کہ سݨے وے کہ انہیں دی محبت شریف خاندان واسطے تاں ظاہر تھی چکی ہے کہ ہݨ شریف خاندان یا نون لیگ پارٹی انہیں واسطے محبت ظاہر کرے کہ انہیں کوں اچھے سکول وچ داخلہ ݙتا ونڄے اور انہیں دے گھر تک روڈ ٹوٹا پھوٹا پئے اور اے مالی طور تے وی کائنی۔ اور میں اپݨے سیاستدانیں کوں ریکویسٹ کریساں، ملک اقرار لانگ صاحب کوں اور ملک لال محمد جوئیہ صاحب کوں، رانا محمد قاسم نون صاحب کوں کہ جناب ہوݨی تاں اسمبلی دے وچ انہیں تک پہنچ سڳدن، کیا انہیں دی آواز پہنچا سڳدے وے؟ کیا انہیں کوں مریم نواز تک پہنچا سڳدے وے کہ اے وی او لوگ ہن کہ جیڑھے تہاݙے نال محبت کریندن اور اپݨے ٹوٹل ٻالیں دا ناں وی تہاݙے خاندان دے نال رکھیا ڳئے اور تہاݙے بزرگیں دے، تہاݙے چھوٹیں دے، تہاݙے وݙیں دے۔ میں ریکویسٹ کریساں سیاستدانیں کوں کہ ٻیا کجھ نہ کر سڳسو، مریم نواز تک ایں ٻال دی خواہش ضرور پوری کریسو کہ آہدی میری جیڑھی ویڈیو ہے مریم نواز تک پہنچی ونڄے کہ مریم نواز سی ایم صاحبہ کوں وی پتہ لڳے کہ چھوٹی ننھی مریم نواز وی جلال پور پیر والا دے نواحی علاقے بیٹ مغل دے وچ موجود ہے۔ جی۔